اکرم صلی اللہ علیہ وسلم تبلیغ شروع کرے، وعظ شروع کرے تو مخلوق جنگ کننگ کن تیار مس۔ هتي مان ويٺو آهيان، ڪرسي به اهڙي آهي جو لڏان به نٿو، ڀؤ به ٿئي ٿو. الائي پوئتي مولوي عبدالفتاح ڦدي کائي ڪي مون کي. مان چيان پيو، يا الله، مولود بس ڪري، اڳي نه ڪران. هنو ڪرسي سس. پد نه مولوي ته خدا خير ڪي. هي ته هن ٽائيم ۾ پاس ڪيو. الله اڪبر. دنيا جي هر شيء ائين آ. چئو، دنيا جي هر شيء ائين آ. يعني بقا نه آهي، بقا آهي اڳتي. جاتي بقا آهي، اوڏانهن جي محنت نه ٿا ڪيون، جاتي فنا آهي، اتي زور ڏنو ويٺا آهيون. اللہ پارے کنا محبوب نے تبلیغ و وعظ نصیحت کر نرینہ زالبول آتے تانکہ کل کنا سجدہ کیر۔ داغان سے کافر آتے خبر تما کہ داسہ دا ننا مارکو پاننگ ٹی نبی سے اٹ۔ اڑے درو دا چنا دو اٹ بھلن کرین۔ باوہ تا مال زوال مس، لمہ تا بدن زوال مس۔ پیدا متوسس باوہ تینا، 6 سال زندگی ٹی لمہ تینا، باوہ غان چوری، لمہ غان چوری، اینو داخہ چالاک مسنے کہ ننے پیرنگ آتے پاننگ ٹی کہ نم کنے کلمہ خوانبو، ای نما نبی اٹ۔ درو نا چنا ننا دو اٹ بھلن مس، اینو پائے کہ نبی اٹ۔ مخلوق بگڑینگا۔ کیک پاریر بس داسہ امری کین۔ مارکو لخٹی ننا لگانے۔ لیکن کنا محبوب نا پن آن قربان مریو، کنا نبی نا چہرہ غان قربان مریو۔ اللہ سائیں کنا محبوب نا پاک نا دوی ٹی ہندن برکت ہی برکت اس شاغاسس کہ اگر دشمن تا مونے قرآن خواناکہ تو دشمن تا خنتن خڑینک وہا۔ حضور سائیں قرآن پڑھیا ہتے، قیامت ڏينهن انشاءاللہ چو حضور سان گڏ ويهي ڪري رحمت اللعالمين سان انشاءاللہ ڪچهريون ڪنداسين۔ هتي سڀ انشاءالله نماز لاءِ چويس، دعا کان مولوي صاحب۔ طبیعت کن خدو و نن ہنن ہنن ہچ نہ۔ انت گڑاس کنے و باٹی کیو تہ زار سے۔ اینگا ضعیفہ غان درے مسہ رغ سوب نہ کنیک دا بے مراد۔ دوانزہ کوپ مچو دے ٹی سلیمانی چا کنیک، شیر چا ملا تو ہم گدرے فک تہ پھڈ ٹی۔ دا بیماری شکی ہم مفیسہ۔ اللہ جو قرآن تو فرمائے، کافر سڀ گڏ ٿي پيا۔ ابو جهل ته ڪٽر دشمن منهنجو پاڪ محمد ڪريم سائين جو پيڙي انا نه قرآن بن پبدان مون هو پبو۔ اللہ سا پاک کنا محبوب، کنا دلبر نبی کنے تیرے ذات قبلہ نا قسم۔ انن ای خدا زیبا اٹ نیم انو زیبا اس کرینٹ۔ ای مچو زیبائی نا چہرہ ٹی شاغانوٹ۔ انن ای زیبا اٹ کنا کلام ہم زیبا، کنا قرآن ہم زیبا۔ اے کنا دلبر نبی، ای بندغ آتے ہرنگ ٹی it کہ نے ہشنگرا۔ تین تو میٹنگ کلنگ ٹی او کہ اگر محمد کریم ننا گلی ٹی بس تو خلینہ تا قرآن تے بنپنہ جنگ کینہ ایتون تا۔ کنا محبوب نی پرواہ کپہ، ای نے تنیا ہلپرہ، ای خدا نے تون اوار اٹ۔ جبریل نے کہ راہی کیوہ، ملائکت نے تون اوار کیوہ، کنا دلبر نبی۔ انتئے کہ 30 سپارہ قرآن پورو کروئی کنا دلبر نبی۔ مچو دنیا دشمن مرے، ای اسٹ انگا خدا کل تو مون ایتوا۔ پیغمبر گنتی کپہ، نی تینا تبلیغ جاری کر۔ بندہ تے پا کرے کلمہ خوانبو، اللہ نا سجدہ کبو، دا بت آتے الیبو، اسٹ انگا خدا ءِ توار کبو۔ ننا پڈ اس خلٹ کرے، مسلو تخوک بڑزا۔ بھلا مودے کشس ایتس کنے، بھلا کش، بھلا نن کے، پس ہیڈ ماسٹر اسکول نا۔ از دم ٹی کشالو۔ ماما داڑان دیغ زرس کن، پڈ نا خلٹ خمپیسہ۔ ایون انگا تا کلاک ہم بل خلٹ علاقہ دا، مسہ کلاک پڈ تا خلٹ کیک۔ مشرے کنیس گڑا پڈ نا خلٹ کیک یا بچس۔ اللہ نا قرآن اعلان کیک۔ اللہ سا فرمائے، سونا گھبرائے نا۔ منهنجا محبوب تون پنهنجي وعظ کي جاري ڪر، تبليغ کي جاري ڪر، سهڻا اهي سڀ تنهنجا دشمن بڻبا۔ اڄ انهن کي تنهنجو چهرو نٿو وڻي، تنهنجي ٻولي نٿي وڻي، تنهنجي ڳالهه نه ٿي وڻي، منهنجا دلبر مون کي پنهنجي ذات ڪبريا جو قسم، ڪو ڏينهن ٿيندو اهي ويجها ايندئي، اهي ويجها ايندئي، سري ايندئي، تنهنجو چهرو به وڻندن، تنهنجي ٻولي به وڻندن، تنهنجو قرآن به وڻندن۔ سهڻا پوءِ پري کان وک وک کڻي تو محمد ڪريم جو سامهون ايندا۔ سهڻا اهي ئي ماڻهو جيڪي اڄ دشمن آهن تو محمد تي ڪلمو پڙهي پڪا مسلمان ٿي ويندا۔ حضور جي چهري ۾ برڪت۔ اسان واعظ ڪيون توهان کي ننڊ اچي، اسان واعظ ڪيون توهان کي آرام نه اچي۔ حضور صلي الله عليه وسلم جو قرآن پڙهي ته ملائڪ به حيران۔ ايڏو سهڻو نبي آ۔ ڪافرن کي غصو آيو ته هي ته مڙي نه ٿو، روز اچي ٿو مڪي شهر جي گهٽي گهٽي ۾ گهمي ڪري تبليغ ٿو ڪري، بابا الله جي عبادت ڪيو، جنهن جي مان محمد عربي عبادت ٿو ڪيان، توهان انهي جي ڪيو، ڇو ته مان الله جو نبي آهيان۔ يار مون تي ڪلمو پڙهندو ته جنت ملندو، جي مون تي ڪلمو نه پڙهندو ته جهنم ۾ هليا ويندو، خدا ڏمرجي ويندو، مان راضي نه ٿيندومانو۔ ڪلمي وارو ڪافرن کي ڪاوڙ پئي اچي ته هي ڪلهوڪو ڇوڪرو اسان کي ڪلمو ٿو پڙهائي، ڇو ڪلمو پڙهون؟ هڪ ٻئي سان ميٽنگ ڪيون، ڇا ٿا چون؟ قرآن ٿو فرمائي، الله فرمائي ٿو، وقال الذين كفروا لا تسمعوا لهذا القرآن والغوا فيه۔ قرآن پاڪ ٿو فرمائي، پاڻ ۾ ٻڌي ڪري چون پيا، اڙي خبردار ٿي وڃو، اڄ نه سڀاڻي محمد عربي ضرور ايندو۔ پوءِ جڏهن قرآن پڙهي، پوءِ لڙ ڪيو، پوءِ رڙيون ڪيو، پوءِ سيٽيون وڄايو، پوءِ تاڙيون وڄايو، پوءِ پٺي ڏي ڀڄو، ڪن بند ڪري ڀڄو، اکيون ٻوٽي ڀڄو، پر محمد جو قرآن نه ٻڌو۔ الله فرمائي ٿو، ڪافرن فيصلو ڪري ڇڏيو۔ الله فرمائي ٿو، وقال الذين كفروا لا تسمعوا لهذا القرآن، هن قرآن کي ٻڌڻو ئي ناهي، محمد ڪريم جو چهرو ڏسڻو ئي ناهي، مصطفيٰ کي هٿ ملائڻو ئي ناهي، محمد ڪريم جي ويجهو ويهڻو ناهي، محمد ڪريم سان ڳالهه ڪرڻي ناهي، برادري ختم ٿا ڪيون، رشتو ختم ٿا ڪيون، دوستي ختم ٿا ڪيون، پر محمد کي هٿ ڏيڻو ناهي۔ الله فرمائي، سهڻا ڀلا ميٽنگون ڪن، ڀلا پاڻ ۾ فيصلا ڪن، هڪڙو ڏينهن اهڙو ٿيندو، اهي سڀ جهڪي پوندا، ڪلمو پڙهي مسلمان ٿي ويندا۔ اهي ئي مڪي وارا دشمن آ، اهي ئي مڪي وارا سڄڻ ٿي ويا۔ جن کي چنڊرائي کنئي، اهي تباهه ٿي ويا، ورنه اڪثريت ۾ ڪلمو پڙهي مسلمان ٿي ويا۔ اهو منهنجو پاڪ محمد ڪريم سائين جي زبان جو اثر۔ هن قرآن ۾ جو الله اثر رکيو آ۔ اچو، پڙهان ڪي نه بس ڇڏيان هلي؟ پوءِ دعوت ڪندو، کارائيندو ماني باني۔ مفت ٿورو ئي آ۔ ڪروڙين مان قربان ڪيان قرآن شريف هڪڙي آيت جي مٿان۔ الله جو قرآن ڇا ٿو فرمائي؟ فرمائي، انما المؤمنون الذين اذا ذكر الله وجلت قلوبهم واذا تليت عليهم آياته زادتهم ايمانا وعلى ربهم يتوكلون۔ اللہ فرمائے، مومناک، ای اللہ نے قرآن پاک ٹی مومناک نما صفت بیان کیوا، مومن دیر پارا، مومن جنت کائک، مومن دیر پارا۔ اللہ پاک ٹی کنا محبوبا، کلیم والا تے پاک اگر مومن مروئی نمے، گڑا ہراتم کنا خدا نا پن ہلنگے، نما استاک لڑزر کنا خلیسن، ہراتم کنا قرآن خوان نما مونے کسس، یا تینٹ خوانبو، یا پینس خوانی، یا تینٹ خوانبو یا خفتٹ بنگو۔ اللہ پاک ٹی کنے تینا ذات کبریا نا قسم، اگر قرآن بننگے مزہ بس نی، دا ایمان نشانی ءِ۔ ہراتم قرآن بنگس مزہ بس نی، ای اللہ نا ایمان مضبوط ہم کیوا، ای نا ایمان تازہ ہم کیوا، نے جنت نا خواجہ ہم کیوا۔ ہرا بندغ ءِ کنا قرآن وڑا، کنا قرآن نا بننگ وڑا تا، کنا قرآن نا مجلس وڑا تا، پا الحمدللہ پا جنت نشانیک ملار۔ ایمان تازہ مریک قرآن اٹ، پھڈ تازہ مریک کھننگ اٹ۔ انت ڈبہ؟ داسہ دا ارغات کنگورے۔ داسہ اگر مولانا عبدالفتاح صاحب اعلان کے سائیں، الحمدللہ، 15 دیگ بسنو، دغر تا ٹانگا کم تٹی ہوتا۔ بسوکو، او اینو میں پاو کھنیر نمن نہ کرے، کاوڑیں گرے۔ ارادہ ٹو سائیں۔ مڑے من پشس کنینہ، من واخو کنینہ۔ اوتے کنگورے دیگا تے ریڑے فیر۔ واللہ اعلان مرے 20 دے دانگا زردانہ بسنو۔ ایلم کنیرو گم پیرے۔ ارا، انینو؟ ہاں، انینو کنینہ۔ سیر کیسہ یا کا کنیسہ؟ پھڈ سیر ایتسہ کننگ اٹ، است سیر ایتسہ، تینا است سیر ایتسہ، پا اللہ نا ذکر، اللہ نا قرآن۔ اخہ تکلیف کنگر۔ کافک میٹنگ کریر۔ اللہ سن پانتے وارے، یمکر بک الذین کفروا لیثبتوک او یقتلوک او یخرجوک ویمکرون ویمکر اللہ واللہ خیر الماکرین۔ پائے بابا داسا میٹنگ اس کیمون دا محمد عربی تو مقابلہ کینہ۔ اڑے نم انت کیرے مقابلہ کن محبوب تون کہ خدا اوڑتون اوار۔ نمان مقابلہ اس۔ میٹنگ کریر، کوٹھی سے ٹی زنڈار، ہکڑے کمرے میں سب سردار گڈی پیا، چنگا مڑس کمرے میں گڈی پیا۔ اڑے دروازو بند کیو، پان میں میٹنگ کیوں تا کہیں جے خلاف، جے مٹھے محمد عربی جے خلاف۔ او سوہݨا تنہنجے صبر تان مان قربان ونڄان، سوہݨا تنہنجے اخلاق تان مان قربان ونڄان، سوہݨا تنہنجے عادتن تان مان قربان ونڄان، سوہݨا تنہنجے گھمڻ تان مان قربان ونڄان، سوہݨا تنہنجو گھمڻ سڀن کان نرالو، سوہݨا تنهنجو ويهڻ سڀن کان نرالو۔ پر ٻڌو ڪوناڙي جا مسلمانو، خدا جي ذات جو قسم، ڪافي دشمن محبوب جو چهرو مبارڪ ڏسي ڪري چو ڪلمو پڙهي مسلمان ٿي ويا۔ هڪڙي ننڍڙي ڇوڪري داخو مسڙ کو بدو ٻاهر ٻهراڙي ۾ رهندا، جبلن ۾، ايتري ڇوڪري۔ پر سارو خاندان، ننڍا وڏا، صبح شام حضور سائين جي گلا ڪندا ها ۽ بددعا ڪندا ۽ شڪست ڪندا ها۔ اهو ڪاڏو آيو؟ اسان کي مڪي کان محروم ڪيو اٿئي، نه ته اسان روز مڪي وڃڻ وارا، اسان کي تباهه ڪيو اٿئي، زوري تو ماڻهن کي مسلمان ڪندو وتي۔ پوءِ لات عزيٰ کي بتن کي سڏيندا ها ته انهي کي ختم ڪيو، محمد عربي کي ختم ڪيو، اهو هجي ئي نه۔ رب سائين فرمايو، لات عزيٰ ڪجهه ناهي، سڀ ڪجهه مان خدا پاڻ۔ ته ننڍڙي ڇوڪري هئي گهر ۾، هن جو پيءُ گهٽ وڌ ڳالهائي پيو حضور سائين جي شان ۾۔ ڇوڪري صرف ايترو ئي پڇا ڪيوس، چي، بابا ڏي خبر ته سهي، اهو محمد عربي جنهن کي تون گهٽ وڌ ڳالهائين ٿو، اهو ڪڏهن اسان جي محلي ۾ آيو آ؟ چي، وري تون محلي جي لاءِ ٿو چوينس؟ محلي ۾ اچي ها ته ڪڏهوڪو ماريونس ها۔ ٺڪا ڇوڪري کي چنبو ڏنئي ته محمد ڪريم جو نالو ورتو ئي ڇو؟ جيئن ننڍڙي کي چنبو لڳو، تيئن مٿو هدايت جي دري به کلي. هدايت رب ڪري، مٿو هدايت جي دري کلي. ڇوڪري زمين تي ڪري پئي روئڻ لڳي، پر دل ۾ چئي، انشاءالله، الله ڪري منهنجو بابو ڪاڏي وڃي، مان سويري ڀڄي ڪري پنهنجو محمد عربي جي زيارت ڪيان. جنهن جي گهر مون کي چنبو لڳو آ، ابا کن شامات اس خلکنے، کنا خف بسو ملنگ ٹی، کنا مون مسو ملنگ ٹی، ابا کن خلکنے محمد کریم نا پن کن۔ داسہ کن باوہ کن پیشن کائے، شام یمن واپار کائے، ای وعدہ کیوا کہ تین اراغان پیش تموہ کاوہ مکہ تین محمد عربی نا دیدار کیوا۔ اللہ سائیں پارے، نبی نا دشمن نے شامات خلکنے، ای نے جنت نا خواجہ۔ ہدایت کروکا خدا ءِ۔ باوہ پگہ پر چنائی کاوہ۔ پائے باوہ ہرانگ کاسہ؟ پائے شام کا واپار نا اسٹی پائے، پہاڑ نا پٹنگ مونگ در، ای زیبا انگا محمد نا دیدار ءِ تو کی۔ مسڑکو ہم چنک، ننا مسڑکو داخنگا، دائرہ چاپ خلک۔ سمجھانو سمجھ؟ باوہ تورو خیرات اور تینا مسڑ کی۔ اینگن الحمد یاد اف مسڑی داسکان دا خود مسنے الحمد یاد اف تا، او انو انو آلو خلے کے لمہ تم خلتانی زندگی ٹی۔ دے سمجھا۔ لمہ ہم گلانے، باوہ ہم گلانے۔ بلہ بدتر ہو دے۔ دانگنے خیرات۔ اللہ کنا سایہ ناٹی شاہ۔ کہ گچینو کاریم سے آلو خلے، گچینو آلو خلے۔ ناو کنا مسنگ آلو تیٹی پورو، مدینہ نا مکن مسنگ داخنگا قرآن حافظ۔ باوہ پیش تما، مسڑم پیش تما۔ مسڑ نا خف مسو ملنگ ٹی ظالم خلکنے تا سخت آن کر محمد نا دشمنی کن۔ اینگن اللہ پہ وما ارسلناک الا رحمۃ للعالمین۔ اے کنا دلبر، ای نے رحمت کرن راہی کرن کنا محبوبا۔ آسمان تے نی بر، آسمان تا ملائکہ آک نے سلام کرور۔ جنت بر، جنت زیبا کروٹ۔ بڑزا بر تو کس تے زیبا کروٹ۔ کنا محبوبا، صرف ای خدا نے درست کپرا، چکاک ہم نے چارہ، مشک ہم نے چارہ، درختاک ہم نے چارہ۔ کنا دلبر، سمجھدار عقل مند آ بندغاک نے چارہ، لیکن گنوکاک ہم نے محمد چارہ۔ دنیا زیبا انگا نبی نے کنے ملا۔ نن تو بخت والا ان کہ اللہ سے بھلو تھور اس کرے۔ اللہ پاک، لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا من انفسہم یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمۃ وان کانوا من قبل لفی ضلال مبین۔ نم اراٹی کارے، میڷ ہم ارے نمے، ایٹ ارے نمے، ڈھگی ارے نمے، درست کیرہ نمے۔ بئے کن توار کرور، ہور ہور کہ خواجہ بننگ ٹی ءِ، و خواجہ نو کاوڑی سے شدو ٹی ٹھوک ڈھگی، ٹھوک ایٹ۔ لیکن او کنا محبوبا، او کنا دلبر نا چہرہ غان قربان مریو۔ ہمو چنکا مسڑکو ددینگسا بس مکہ غا سر مس۔ ہرفنگ ٹی این محمد، این محمد۔ کتاب لکھرہ حضرت علی مون ٹی تہ بس۔ حضرت علی خنا، پائے او ماما، پائے جی کنا چنا مسڑکو، پائے ماما ای مرم بننگ ٹی it جنگل ان۔ ماما کنے پاک مکہ ٹی پوسکنو نبی اس مسنے محمد پنی ءُ، ہمودے شان ایت کنے مون ملنگ کے بسنٹ۔ حضرت علی مون ایت خنا کن علی رحم بس، ہموکا دوٹی ہلک چنا نا، سدھا کن محبوب نا خدمت ءِ سنتا۔ حضور جن تولوکے، صحابہ آک مون تولوکو، حضور وصیت کننگ ٹی، وعظ کننگ ٹی، نصیحت کننگ ٹی، چنکا مسڑکو ءِ بس کن محبوب نا مون ءِ زنفے۔ حضور اکرم صلی اللہ علیہ وسلم دن ہرا مسڑکو نا مون ءِ کہ مسڑکو نا خنتن خڑینکاک بریرہ، مسڑکو نا جوڑک بارسنو، کنا چنکا چنا نا دوی بارسنے، خنتن تا خڑینکاک بہنگ ٹی ءُ۔ کنا محبوب نا مون ءِ خنا مسڑکو بورس خلک، دنکہ لمہ باوہ ءِ بندغ خنے چنکا چنا خنے ہم ہوغک۔ ہندن کنا محبوب نا پاک انگا چہرہ ءِ خنا، حضور ہموتم سرغ تا دوی خشکا، او چنا نی پریشان مفا، او چنا نی گڑتی کپا، ای محمد نے تون تولوک اٹ۔ چنا اوغنگ شروع کرے، یا رسول اللہ، کنے کنا باوہ خلکنے۔ محبوبا خف کنو سو ملنگ ٹی، یا رسول اللہ، کلکا کنو سو ملنگ ٹی ءُ، لیکن ہچڑا غلطی کنا اف، صرف نا پن ہلکنٹ کہ محمد دادے بسنے بتنے۔ کنا باوہ نے یکا کرینگ ایتک، کنا لمہ نے بددعا کیک، کنا بھلا پیر غاک نے بددعا کننگ ٹی ءُ، مچو محلہ نا خلاف ءِ، کل سیالاک نے خلاف ءُ۔ یا رسول اللہ، ای خلنگانوٹ۔ ہموتم پارے ٹی محمد کریم ءِ کاوہ، ای تینا محبوب نا چہرہ ءِ ہُریو، ہرا محمد کن خلنگانوٹ، او محبوب نا چہرہ ءِ ہُریو، او محبوب کلمہ خوانو، او محمد نا مون ءِ توریو۔ یا رسول اللہ، خنک کنا پدے مسر، است کنا پدے مس، ٹھپاک کنا دروغ مسر، جوڑ مسر۔ دا خٹاک کنے ہنار، خف نا خل کنے ہنا، چہرہ کنا برابر مس نا دیدار کننگ تون۔ یا رسول اللہ، کنے زو کرے کلمہ خوانف ای مسلمان مرے۔ او ننا پیرنگان نکاح دا مارکو تا خوانک، پاڑے ارٹمی کلمہ خوان۔ اے براہوئی سے زن پہ کلمہ استاد اسٹ ءِ۔ کلی بادشاہ ءِ، چاکو دوٹی تسنو، شرم ہم مفک تا۔ گانیک دوتے ٹی تفوکو۔ ہاں سائیں، ہارس ہم شاغوک 5000 ای لخٹی تا۔ اولی کلمہ بے مدان مدان خوان، لا الہ، لا الہ۔ استاد مدان مدان تیز خوان پا۔ کلمہ بے تیز خوان پا، نے حیا بفک۔ نے کلمہ بفک۔ مسلمان، مسلمان کلمہ یاد کپتنے، مسلمان درود یاد کپک، مسلمان نماز رکعت خبر۔ کسے بڑزا کا پیشی نا رکعت، مسافری ٹی اخہ رکعت مرہ۔ استاد مسافری ٹی کنے خبر اف استاد۔ ایمان تینا ہشپر، ایمان سے نے داخو بھلو۔ ہشاس داخ چنک مریک۔ نے نماز نا خبر اف، نے سفر نا خبر اف، نے لمہ نا خبر اف، نے باوہ نا حیا نا خبر اف، نے قرآن تے پیسہ، نے دین تے پیسہ، نے حلال تے پیسہ، لیکن حلال حرام کل اسٹ۔ شام نا بس توفنگی دوٹی کرے، چٹی دوٹی کرے، ہنا دزی کے۔ دنیا کھنی در دزی کا قبر تین پیسہ۔ عزرائیل انو کٹو نے کہ دزی تینے کل کشو۔ دزی کن کاوا۔ و باوہ لمہ خیرات چنا ہر دے ہنپا بندغ کائک، 5 دیغہ، 6 دیغہ، ہر دے ہنپا، 5 دیغہ جائز ءِ۔ دا باوہ نا نصیحت آکو۔ 5 دیغہ در باقی ہر دے ہنپا۔ داخو چنکو مسڑ سے داخو کنا محبوب نا مونے زنڈانے، رحمت اللعالمین سرغت دوئی خوشکا خڑک کرتے تینن۔ الحمدللہ حضور کلیمہ خوانفے تا، و مسڑ کو کلیمہ خوانا اور پکا ہم مسنا۔ کلیمہ پکا بھی مس۔ حضور صلی اللہ علیہ وسلم وعظ و تبلیغ کرے، ہراتم کنا محبوب بش مسنا، صحابہ ہراتم بش مسر، چنکا مسڑ کو تولوک ہمودے اوغنٹی۔ حضور کہ بش مس تو میدان خالی مس، مسڑ کو نا خندن خڑینگا گوئے۔ اوغنگ شروع کرے۔ صحابی بس پارے، چنا دے خلکن نے انتے اوغسا؟ پائے کنے خلتنے کس اس، ای محمد کریم کن اوغوا، ہراتم کنا محبوب کنے برو کنا خن تا خڑینگا ختم مرو، ای محمد کریم کن زہیر کرینو۔ حضور ہرا خنا امری زہیر کپک۔ نم زہیر اریرے یا افرے؟ ابا، ہراتم دا عمر والاک دا حاجیک حج کارا، حضور نا روضہ غان دن جپرہ، قبر مبارک غان دن جپرہ، ہرفی انت کہ داسہ انت خنس۔ الصلاۃ والسلام علیک یا رسول اللہ، اللہم صلی علی، داسکا حضور خواناس، اونگن حضرت ابوبکر سلوکے، پہ کنے بھی ہر، ای محمد تون اوار زندگی گدریفینوٹ۔ انگن حضرت عمر سلوکے، پہ کنے تو پیغمبر تینٹ خواہس خدا غن کہ عمر مسلمان کا، ای تینا زندگی محمد کن قربان کریر۔ رب کعبہ نا قسم ءِ، اوفتا قبر آتے ہراتم نظر کہ تمک نا، نا جہان نا ارادہ غاک نا خیال آک تبدیل مریک۔ چنکو مسڑ سے۔ حضور اکرم صلی اللہ علیہ وسلم دروازہ کھڑکافیر، حضور پیش تما پہ خیر ارے، پیسے مسڑ کو اوغنٹی یا رسول اللہ۔ پارے صحابی، اوغوکا تا خوش کروک ای محمد کریم اٹ، چنا تا خوش کروک ای محمد کریم اٹ، ببو ای تینٹ نم تون بریوا۔ پیغمبر تینٹ بس مسڑ کو اوغنٹی پارے، چنا نی تو مخ الحمدللہ، نے جنت ملا، نے کلیمہ ملا، دوزخ آن بچاس۔ یا رسول اللہ، مخنگ لے کرے لیکن اوغوا۔ پارے چنا انت اوغسا؟ پائے کنا محبوب قربان مریو، کنا باوہ اراٹی کسفک کنے، ای کلیمہ خوانوا، کنا زندگی ختم مریک، خلق سر مریوا، باوہ کنے کسفک آک، امونی کو اوغوا کہ باوہ کنے خلیک، کلیمہ نا دشمن پائے، نا پن نا ہلنگ ءِ کنے شامات خلکنے، کلیمہ ای ہلنگ کپرا، ضرور اراٹی خوانوا، باوہ کنے خلیک کسفک آک، جنت تو ملک کنے لیکن نا دیدار نا مزہ جتائے۔ ای جنت آن مالو نا دیدار آن سیر کتنٹ۔ کنا دلبر نبی باوہ امر کے باوہ کنے خلیک۔ حضور پارے چنا گڑتی کپا، انو جوانو وظیفہ سے تیونے، امو وظیفہ اراٹی خوان، ارا دے نا خوان، نہ باوہ نے خلنگ کیک، نہ دشمن دشمنی کیک، اللہ نا تینٹ غیبی مدد کیک۔ پارے سے پابو کنے، حضور سائیں بسم اللہ خوانفے۔ انت ابا؟ خوانبو سختان بسم اللہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ استاد محمد رسول آئے تو شاگرد چنکا مسڑ کوئی۔ پارے چنا خوان، بسم اللہ الرحمن الرحیم۔ چنکا چنا بسم اللہ خوانا۔ پارے چنا اراٹی نا انت کاریم اس کریس، اول بسم اللہ خوان، دشمن دشمنی کننگ کپک۔ مسڑ کو کلیمہ ہم یاد کرے، بسم اللہ ہم یاد کرے، اراٹی سر مسنے، کلیمہ ہم خواننگ ٹی، بسم اللہ ہم خواننگ ٹی۔ ای نمے نرفے وا۔ مچو دے ٹی کلیمہ یاد ارے، نماز ٹی او اذان ملے یا نماز خوان پید سے، ورنہ کلیمہ بس یاد اف۔ درود نا خبر ہی کپک کہ درود امری اور کلیمہ امری، بسم اللہ امری خواننا۔ بے دیر اس کچنو مس تو بنا بسم اللہ ہم خواننا، بلکہ سوئی کرر فوئی۔ او مسک انو بٹالو، بٹالو اس مس، بے مراد انو کدوس بس، گڑا بسم اللہ الرحمن الرحیم۔ ننے رکھ مرے سائیں۔ او ڈاکٹر پارے نے، ہندا بٹالو بے مراد گمپیس۔ ایٹ نہ سو کن پارے نے تہ۔ پہ امرو سوس مرے، ڈاکٹر پارے نے کن، باق دانگا رکھ کنا جلسہ مرے کہ ہمے دے شکار پورے، گڑا صد یکنے صد پیرو برا۔ مولوی علی شیری خیرات، ببو خیرات۔ او چندہ کہ دریہ تہ سیر تا سٹی۔ 800 نے رکھ کن۔ مولوی علی شیر، کنا طبیعت بھاز خراب ءِ۔ ڈاکٹر کنے رکھ کرینے، پین بے دیر اسکول پھدا ملے۔ اللہ بچفوئے نے ماما۔ دیر دم کیوہ تیوہ نن تے پدا ملیس۔ پش اس بور اس ارے، سون بور اس ارے، گڑا موتھن ایت کنے، مانا کننگ کن ضرور ہلے نا، لیکن دین نا کاریم مسلمان پدی اور اینو اینو ہرفوا۔ دا مدرسہ سرے اف۔ مدرسہ سے چنا تا دستار بندیک مریرہ مفسہ۔ انا معصوم آ چنا نا است اگر نی ہر نا داخو زر سے اور سی سی پارہ تٹی۔ دا تینا مہربانی آ خدا نا۔ او بھی چنکو مسڑکو سے۔ لیکن محبوب نا مون زنڈانے بسم اللہ یاد کرے، کلمہ یاد کرے، اراغا سر مس۔ اے بے مراد شومنگا باوہ تم۔ پارے مسڑکو؟ پہ جی ابا۔ پارے مسڑکو دیرت کن کے ملاسڑ؟ پہ ہو ابا۔ رضا نے دوٹی کرے پارے بسم اللہ الرحمن الرحیم۔ انا دلو دیر شاغا پارے بسم اللہ الرحمن الرحیم۔ باوہ دن پن کہ دا بسم اللہ خواننگ ٹی، باوہ دن پن کہ ضرور دا محمد نا سبق دادے بسنے۔ انن مسڑکو ءِ پارے نے کس و زندہ ہلپرنے۔ دیتے شول نا دیتے کمپرا۔ دا سبق بسم اللہ نا تو محمد بن عبداللہ نے، دا تو ننا اف۔ پارے ابا خلیس کنے خل، کسف کنے کسف، لیکن بسم اللہ اس آن دننگ کپرا۔ اے ابا اگر ٹکر ٹکر کر کنے محمد نا کلمے گیرام کننگ کپرا۔ باوہ سمجھائنا کہ دا محمد ہنانے، دا بسم اللہ موقع خوانانے، کلمے موقع خوانانے۔ اس ٹی تینا فیصلہ کرے، داسہ مسڑ زندہ لوئی اف، داسہ مسڑ کسفوا۔ اگر دا مسڑ زندہ مس، دا بسم اللہ اراٹی کن بروئے، دا کلمہ کنا چناتے سر مروئے، دا بسم اللہ کنا چناتے سر مروئے، کنا اراٹی محمد نا دین بروئے۔ امونی کہ مسڑے کسفوئی کنے، مسڑے زندہ ہلپرا۔ امری کسفتا، اگر ہندن خلیو تا تو بدنام مریوا۔ کو پین طریقہ سے مسڑے کسفیوا۔ کنا ایلم آک، کوناڑو نا مسلمان آک، مسڑکو کلمے خوانانے تو باوہ کسفنگ نا رند اٹ تمانے۔ بسم اللہ کلمے خوانانے پہ کسفنگ۔ او داسہ کلمہ والا کل ارے نف نہ۔ لا الہ الا اللہ محمد رسول۔ الحمدللہ، نہ کس شامات خلیک ننے، نہ کس جنگ اس کیک نتون۔ قرآن ارا ارا ٹی تخوکے، ہر جاگہ غا قرآن تخوکے، خواننگ پابندی اف۔ دا مدرسہ نے اے کنڈور، اے کنڈور، اخہ دادے نما کل چنا خوانرم الحمدللہ جاگہ۔ چنا تے ارے ہند افک۔ وارا چنا خوانپک، اوغ سکا کرا۔ کنے استو بھی رخت تنو، سوب نے رخت تنو، کنے ابا، ولمت خیرات اٹ تینا پھل کن۔ خدا خلے انا مولوی تے ملا تے تینا پھڈا تے پر کیرہ۔ چنا ءِ خلے لنگڑ کرینو۔ دس چنا ءِ کہ لمہ دن پارے دا چنا خوانک۔ اینو میں نرفیو۔ چنا خوانک۔ اوڑے 100 چنا ءُ کل امیت اٹ دا اسٹ نا ٹانگو نرانے، داڑان سن مس کہ بے ایمان نائے۔ 100 چنا زنڈوکو نان تے نرا۔ انسے کہ دروغ تڑنگ ٹی استاد ءِ۔ لیکن کنا صحابہ تا زندگی ار، دا مسڑکو نا زندگی ار، کلمہ خوانانے، اینو باوہ خلنگ نا تیاری تے ٹی۔ انا اونگ دودینگا، خیسن نا چلو سیس۔ پارے چنا پہ جی ابا، پہ دا چلوے دری ٹی تخ، گڑا خواوہ تنین پگہ، اگر تتوس تہ کنے، کشو بس، کشو۔ زندہ ہلپرنے، کسفیونے۔ مسڑکو چلوے دوٹی ہلک۔ باوہ سلوکے پارے، بسم اللہ، بسم اللہ الرحمن الرحیم۔ چلوے دوٹی کرے اراٹی پیائنا، دری ٹی تخات پارے، بسم اللہ الرحمن الرحیم۔ باوہ بڈی انگا خن اٹ ہرا تہ کہ ہرا تے تخاتہ۔ مسڑکو دانگ ہنا، باوہ تہ دودینگا ہنا کشا چلوے، ہنا دریاب ٹی خساتا، نہ پگہ مسڑکو چلوے توئے، نہ مسڑکو زندہ مروئے، پگہ مسڑکو کسفوا۔ ہراتم سوب تما، پہ داسہ مسڑکو کسفوا چلو تے دیر ٹی خساٹ۔ داسہ کا مچھی سلے جوانو، تینٹ ہم کنے مسڑ کن کنے گڑا مسڑ کسفوا۔ ہنا بھلو مچھی سلکے، پارے اراٹی سر مہ او مسڑ پہ جی ابا، پارے دادے چیر بس جوڑ کتا، نی ہم کن، ای ہم کنیو، استی پیمانی کہ مچی ہم پد مسڑے کسفوا۔ اللہ پارے ظالم آ، نی مسڑ کو ہچڑا کننگ کپیسہ۔ اے کنا محمد عربی نا سبق ءِ یاد کرینے، نی تو اسٹ اس اگر ہزار دشمن مریر، ہچڑا کننگ کپیرے، مسڑ کو نا حفاظت ای خدا تینٹ کیوا۔ باوہ کسفنگ ٹی مسڑ۔ مسڑ کو چاکو ءِ دوٹی کرے۔ پارے بسم اللہ الرحمن الرحیم۔ دن شاغاتا بسم اللہ خوانسا خوانسا پیڈے چیرا ہرا کہ درو نا باوہ والا چلو مچی نا پنڈ تٹی تخوکے۔ دن کشا ہرا سبحان اللہ چلو ہمودے۔ بسم اللہ خوانا جیب ٹی کرے تا، مچی بسے ارغ بسنگا، باوہ بکن خرما غمار سیر کرے تینے، مسڑ میرا باخو کن، پارے کنا مسڑ کو پہ جی ابا، پہ چلوے درزو ات اگر اتو سا کسفونے، مسڑ کو پارے ابا اے نن تے کا، بسم اللہ الرحمن الرحیم۔ ہراتم چلوے دن خنا، تینا مونٹی شاماتے باوہ تے خلک، تینا گوڈا تے خلک۔ اے محمد عربی، کنا مسڑ کوئی گھڑی سے ٹی امرو بھلو جادو سیل تو سنس کہ دریاب ہم بدا چلوے کشانے، حالانکہ جادو الو، پدا خدا نا غیبی مدد اسکا۔ ارا شامات مونٹی تینے ٹھوکا پا جوان مس۔ پابو جوان مس خلک تے۔ بابا باوہ تا، باوہ تا۔ خلیرے اندن۔ ارا شامات مونٹی ٹھوکا۔ اے محمد امرو علم اس سنتا کہ دریابن چلوے کشا۔ داسہ پارے الپر، دا زندہ الپر۔ اوڑے شوم انت مس نمک کیسہ تا، پہ داسہ کسفیوہ۔ پہ دا چلو ہرا کیسس۔ پہ ابا خدا، بسم اللہ الرحمن الرحیم۔ نم ارغ نا وخت بسم اللہ خوانیرے ابا، ای نمے نرف۔ داسہ کل او کہ آؤ قرآن ءِ۔ اینگن مسہ ارغ ہم پد داس پک۔ استاد بسم اللہ استان کنے گڑا داس امریکے۔ داس استاد تے۔ بسم اللہ ننے نے ہنا۔ بیدیک مون ان تخوک ارغ آک تخوکو۔ اینگن مہمان سمنگ لٹ بند کرسا برے پیرو۔ ابا نا بننگ ٹی بے مراد نا زوری اوار تمک۔ مون ءِ دانگ کروئی۔ ای اسٹ ءِ تسٹک، اچے بیر اسرہ، الار اسرہ، انت اسرہ، پیروس ءِ تسٹ۔ ای پا ماما نی بھی کنک، دا سنگت آک او ارٹ مسٹ بر او بھی کنر۔ ای پا ایتے بھی ایت نی ہم کن۔ دا شاغات کٹی تینا دن داد نو۔ اوڑے دادے خدا خلقی تسٹ تک ایتے بھی کنفی۔ پیرنگا۔ حالانکہ چٹ کننگ کتوکہ تہ بھاز اسرہ، لیکن بخیلی اور تو صحیح نہ، بلکہ ہمے خنور کنے کننگ۔ بائے پاچ کتوک، دا بھلا بیر تے سٹاکہ، کلک آک تہ پھیری کنگرہ، بائے پاچ کتوک۔ ملک کس اس کنے خنوئے۔ لیکن او مسڑ کو نا ایمان سلام۔ اے کنا محبوب، نا وظیفہ سلام۔ بسم اللہ خواننگ ٹی، الحمدللہ، اگر نا بسم اللہ غا نن عمل کین انشاءاللہ، خدا ہمودے بسم اللہ نا طاقت ہمودے۔ ننا چڑو رضان اس بڑزان تمے اراغن جواننگا ہنس فلانی نمہ ہنس چھڑنگار ہنس۔ دا درو ملخ دو نن غیبات جن جن۔ اینگنے چھر کشنگ ٹی چادانے چھیب ٹی۔ جن۔ دو ہمیں استاد عبدالقدوس دو اتو ترمٹ اتو تا۔ داسہ مولوی کی یاد نہیں۔ ہراتم جن آ کٹر نے گڑا مولوی کی بنے۔ یار سمجھو، تمام کا پوچھا تو۔ دلیر آئے ہو نا بابا؟ دلیر آئے ہو؟ ہاں، اللہ کرم ہکڑو جن ما وٹ اچي وي، ڇڏيانس ڦٽي ڪيانس وچون ڀڄي، پوءِ ويندو۔ لڀنداس ئي نه ته ڪاڏي ٿا وڃن۔ آیت الڪرسي ياد ئي ناهي ڪنهن کي جو پڙهي ته جان ڇڏائي. ته ڇوڪري پڻس چيو ته هاڻ هن کي ڇڏڻو ئي ناهي. اڙي ظالمو، ڪلمو پڙهيو تي منهنجي سهڻي نبي تي ڇتا ڇو ٿيا هو؟ ڪهڙو قصور ڪيائين؟ ڌيءَ به تنهنجي آ، چئي نه مون کي اهڙي ڌيءَ کپي ئي نه، جنهن ڌيءَ جي سيني ۾ ڪلمو آ، جنهن نياڻي جي زبان تي بسم الله آهي، هي منهنجو دشمن آ، دشمن آ، مان هن کي جيئرو ڇڏڻ گهران ئي نه. ڀڳو، ڪنهن جوڳي فقير ۾ ڀڳو، ابا اهڙو ڪو نانگ اٿو جو اهي ڏنگ هڻي ته ماڻهو مري، دوا تائين نه پڄي؟ چي آهي، پئسا ڏي، ڏوڪڙ ڏي. هيڏا پئسا ڏئي نانگ ورتئين. هن چيس، ٽپڙي ۾ بند ڪجانء بابا، متان ڀل ۾ تون وانگر لاهي، متان تنهنجو ئي ڪم لهي وڃي. ڊڄي به ڏاڍو ٿو. بند ڪيو ته کنيو ته ڀيڻ متان اچانڪ نه ٿئي. هاڻي ڪنهن جي لاءِ؟ ڇوڪري جي لاءِ. ڇو؟ ڪلمو پڙهيو اٿئي. بسم الله پڙهيو۔ ڇوڪري جڏهن گهر ۾ ويٺي آ، ڪا خبر ناهي ته بابي جي دشمني ڪهڙي آ۔ هي ٽٻڙو کڻي آيو۔ آ ننڍڙي چئي ٿي بابا، ننڍڙي هن ۾ سونو هار آ۔ هي ٽٻڙي وڃي ڪري رکو، جڏهن مان گهران پوءِ مون کي سونو هار ڪڍي ڏجانءِ۔ بي ايمان کي دل ۾ بي ايماني آ ته جڏهن مان چوندم ته سونو هار ڪڍي آ، هي ٽٻڙي جو ڍڪڙو مٿي ڪندو، اندر هٿ وجهندو ته نانگ ڏنگ هڻندو، ڇوري مري ويندي۔ بدنامي ڪانه ٿيندي، ڇوڪري مري وئي، نانگ ڏنگ هنيس۔ الله فرمائي، تون ڪيڏا حيلا ڪر، نانگ ڪير ٿيندو آ؟ ڪنهن کي طاقت ناهي جو منهنجي ٻانهي کي ڪجهه ڪري سگهي، ڇو ته طاقت مان الله جي۔ الله سائين فرمائي، خبردار، هي ته نانگ آ، هي ته ڇا آهي؟ هي موتين جا داڻا هجن، سون جو هار هجي۔ قرآن ائين به فرمائي، فرمائي، ونفخ في الصور فإذا هم من الأجداث إلى ربهم ينسلون۔ انسانو ياد رکو، ڪڏهن اهو ڏينهن توهان جي مٿان ايندو، جڏهن قبرن ۾ نڪرندؤ، پوءِ ويهندؤ نه، ٿڪي پوندؤ به ڊوڙندؤ، ملائڪ توهان کي ڊوڙائيندا، پير اگهاڙا هوندؤ، ڪپڙا به نه هوندؤ، بک تي هوندؤ، اڃ تي هوندؤ، زمين ٽامي جي بڻبي، انهي زمين تي ڊوڙندؤ، ڊوڙندؤ، فإذا هم من الأجداث إلى ربهم ينسلون۔ قرآن ٿو فرمائي، هيئن ڀڄندا، هيئن ڀڄندا گوبر ڏاند وانگر، ڪا خبر نه ته مان ڪاڏي ٿو وڃان، اڙي ڪهڙي رستي سان ٿو وڃان، ڇو ٿو مان ڊوڙندو وتان، ڀڄندو وتان۔ الله فرمائي، ياد رکو، جي دنيا ۾ ڪلمي تي عمل ڪندؤ ته قيامت جي ذلت خواري کان بچائيندومانو. ڪلمو ڇڏيو، قرآن ڇڏيو، دين ڇڏيو ته قيامت جي حشر اهو هوندو، ڪوئي هٿ وٺڻ لاءِ تيار نه هوندو۔ هتي آيون نه، بس آهي مامو حاجي آهي سائين. هو بروهي هو، ٻيو هڪڙو مولوي صاحب چئيس پيو، ڀئي نماز خوانس؟ انتئي خوانيو؟ اڙي هڪڙو چئو ته دا منهنجو قصور آ، نٿو پڙهان، پڙهندم، دعا ڪيو مولوي صاحب۔ نه دعا ڇو؟ ڇو پڙهان؟ اڙي ڇو نه پڙهندي؟ چئي مولوي جو آ، 70 ماڻهو ڇڏائيندو نه، مان به ته پنهنجو آهيان۔ مان تنهنجي پيءُ جو نوڪر هان۔ اول مولوي ته بچي، پاڻ مولوي ته بچي، بچي ته توکي به کڻي نه نڀاڳا۔ آهي ئي نماز، نماز کان سوا زندگي ناهي، ڪلمي کان سوا زندگي ناهي، خدا جي سجدي کان سوا ڪائي زندگي ناهي۔ ٻنهي جهان جي ڀلائي آهي جو نماز ۾ آ، پاڪ محمد عربي جي سنت۔ آخري واحد آهي، آخري واحد۔ ڇوڪري ڇا ڪئي؟ پڻس آيو، پٽ، هي ٽٻڙو کڻ، دري ۾ رکجانءِ، هن ۾ سونو هار آ، پوءِ جڏهن چوان مان ڪڍي ڏجانءِ۔ ڇوڪري منٽ ۾ هٿ وجهڻ سان فرمائي، بسم الله الرحمن الرحيم۔ اتان چئو ته بچائڻ واري ذات ڪير آ بابا؟ الله جي ذات، ٻئي کي طاقت ناهي۔ بيماري ڏي انهي جي مرضي ته بيمارن کي صحت ڏي ته انهي جي مرضي۔ چئن گهر وارن مان ڪا نياڻي نه ڏي انهي جي مرضي۔ هڪڙي گهر واري مان 12 پٽ ڏي ته انهي جي مرضي۔ طاقت رب سائين جي آ۔ متان ڀلين، متان رلين، متان ڀڄين، متان ڊوڙين، ڪنهن جي هٿ ۾ ڪا شيءِ ناهي، جو سڀ ڪجهه مٺڙي الله جي هٿ ۾ آ۔ ڇوڪري ويچاري ٽٻڙي کي هٿ وجهي فرمائي، بسم الله الرحمن الرحيم۔ ٽٻڙي کي هٿ وجهي کڻي وئي، وڃي ڪري اندر رکيائين۔ پڻس تڪي ٿو، سڙي پيو، سڙي ٿو، ته جلدي مري جان ڇٽي، بسم الله وڃي منهنجي گهر، ڪلمو منهنجي گهر وڃي۔ رب سائين فرمايو، ائين ڪونه ويندوئي، نانگ ڇا ڪندو؟ نانگ به منهنجي قبضي ۾ آ، ڇو ته مخلوق منهنجو ئي آ، مان هڪ الله جي ذات آ۔ ڪنهن جي طاقت؟ اڄ ته کڻي هتي اعلان ٿيو آ، مولانا عبدالفتاح صاحب وارن، جماعت هن ڳوٺ وارن سمورن ڀت ڪئي آ، ماني ڪئي آ، کائي ڍؤ ڪري ويٺا آهيون۔ روهيتؤ الله جو، هي پوري زندگي ڪنهن کارايو آ؟ ڪا خبر پئي آ ڪنهن کي؟ ڪو جوئر جي ماني، ڪو ڪڻڪ جي ماني، سائين، ڪو گوگرو سان، ڪو گوشت سان، ڪو دال سان، ڪو بصر سان، ڪو ڪيئن، ڪو ڪيئن، پر ڇڙو هي نه، ڇو پوري ڪائنات، پوري دنيا، سمندر جي اندر جيڪا مخلوق آ، انهن کي به رب سائين کارائي. نبي دنيا ۾ رب سائين موڪليا آهي، قرآن آهي، ٻڌڻ کپي، ڏسڻ کپي، نبي جي زندگي ڏسو ته صحيح. آخري وعظ ٿو ڪيان، سليمان عليه السلام ڪير هو بابا؟ ڏاڍيان ٿورو ڳالهايو. نبي هيو نه، ۽ بادشاهه به. نبي به، بادشاهه به. بادشاهي وري ڪيڏي وڏي، خبر اٿو؟ هوا تي حڪومت سليمان نبي جي، پکين پرندن تي، جنن انسانن تي، پوري شيء جي مٿان حڪومت نبي سليمان جي. نبوت به آهي، بادشاهي به آهي. جڏهن حضرت سليمان ڏسي ورتو ته نبوت به مون کي آهي، پر بادشاهي به منهنجي وڏي آ. چي منهنجا رب، چي جي سليمان، سي ٿورو عرض آ قبول ڪيو. فرمايو سليمان ڪهڙو عرض آ؟ سي منهنجو عرض هڪڙو، مهرباني ڪيو، مون کي اجازت ڏيو ته مان پورو مهينو سڄي مخلوق کي طعام کارايان. الله فرمايو سليمان، ٻيو جهڙو سوال ڪرين ٺيڪ آ، ليڪن اهو ڪم توکون چڙهيل آ، اهو تنهنجي حوالي نه ڪندم، مخلوق کي پريشان نه ڪندم. سائين ڀلا ٻڌو، جي مهينو نه ته 15 ڏينهن فرمائيندا، سائين 8 ڏينهن فرمائيندا، سائين هڪڙو ڏينهن فرمائيندا، جي ڀلا هڪڙو ويلو هجي ٺيڪ. هڪڙو ڏينهن به نه، چو ڏينهن به هڪڙو ويلو. چيسين ٺيڪ. چيسين ڀلا مهرباني ڪر، مهينو مون کي اجازت ڏي ته مان طعام تيار ڪيان سڄي مخلوق جو ناشتو. چي مهينو اجازت. مهيني کان پوءِ وري طعام جنن کي سڏ ڪيائين، ديون کي سڏ ڪيائين، چي جهنگ ۾ وڃو، حلال جانور جيڪا مليو سڀ ڪاهي اچو، ڪهندا وڃو، نه هرڻي ڇڏيو، نه سيڻ ڇڏيو، نه تتر ڇڏيو، نه ٻٽيرو ڇڏيو جهنگ ۾، جنن کي ڪو ڏسي ئي نه. ڇو جنن کي؟ هاڻي به هتي جن کوڙ ويٺا آهن، قرآن ٻڌن ٿا، توهان ڏسو ٿا. پر جي هڪڙي کي ٿورو پاسو ڏي نه ۽ منهن ڏيکاريس پنهنجو، رب ڪعبه جو قسم هتي ئي ڦٿڪي. هنڌ مس ماما آهي، هنڌ مس ماما آهي، هتي ئي ڦٿڪي. جن جو ڀڄن جهنگ ۾، هرڻين جي ڪڍ لڳن، هرڻي ڏسن ئي ڪونه، ٽنگ ڪا وٺي ليٺ ۾ ويٺا آهن. بسم الله الله اڪبر، بسم الله الله اڪبر. ها، ملڪ ڍير ڪري ڇڏيو. هيڏو سي سليمان نبي جوڙي ديون کي چئي ته ديڳيون چاڙهيو. ديڳيون تيار ٿينديون ويون، چي دسترخوان وڇايو. دسترخوان ڪيترو؟ چو مهيني جي پنڌ تائين. ڪيترو با؟ مهينو جو هڪڙو ايترو اسپيڊ سان جو نڪري ته سبي ته هيا مان سان ڪوٽا کان پري هليا وينداسي. اهو ملڪ سڄو دسترخوان. انهي تي طعام هاريو، طعام هاريندا ويا. وري هوا کي حڪم ڪيائين، ٿڌي هوا مٿان گهليس، جي طعام خراب نه ٿئي. ٿڌي هوا هلي پئي ڄڻ ايئر ڪنڊيشن، طعام ٺيڪ ٺاڪ، گوشت جا مزا، ٻٽيرا، ٻاڙو، هرڻيون، سيهڙ، هر قسم جو طعام، هر شيء مٿان موجود، ڪلمي وارو، حلال جانور کوڙ، هي ماني به تيار ٿي وئي، هر شيء تيار ٿي وئي. پورو مهينو ماني تيار ٿي، ڍير ٿي ويا، جو جبل وانگر ٺهي پيا. او جي پهاڙ هجن نه، هيئن لڳي ويو ملڪ. سليمان کي چيو، سائين، هاڻي دلجاء ڪري لت ڏئي سمهو. هاڻي سڄي مخلوق ته ويلو آ، جنن چيس ديون ماڻهن، جي مهينو کائن ۾ کٽائي ڪونه سگهن. ها، هنن چرين کي ڪهڙي خبر ته کارائڻ واري رب جي ذات. سليمان چيو، تخت کي گهرايو، تخت ائين نه هجي ويٺايو. ها، ڏو تخت ملڪن ۾. اڙي چڙهو، جنو ديوو، چڙهو. سڀ چڙهي بيهي ويا، ماڻهو چڙهي ويا. چي الله جي حڪم سان هوا کي حڪم ڪئي ته هيٺئون کڻ تخت کي، هوا جي ذريعي هيٺئون ئي کڻي آهستي، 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 ائين مٿي وڃي، زون، مهيني جو پنڌ هڪڙي وقت ۾ گهڙي ۾ خبر ئي نه. چي طعام ڏسون ته تيار آهي، هن ڪنڊ کان جو شروع ٿيو، هن ڪنڊ تائين. سليمان نبي کي دلجاء ٿي ته الحمدلله، رب سائين هروڀرو مان کي نه پيو ڇڏي، جي مهينو ڇڏي ها نه، تڏهن به طعام کٽائي ڪونه سگهي. الله فرمائي، ٺيڪ سليمان. الله سائين فرمائي ٿو، وما من دابة في الأرض إلا على الله رزقها۔ پوري دنيا ۾ ڪا چرتر شيء ناهي، الله ٿو فرمائي، مان کارائيندو آهيان، مان ئي کارائيندو آهيان، ٻئي کي کارائڻ جي طاقت ناهي۔ صبح جو ٽائيم ٿيو، الله فرمائي، سليمان، بري ۽ بحري، بري معنيٰ جهنگ واري مخلوق، بحري معنيٰ دريا۔ سليمان، اڳ ۾ ڪهڙي مخلوق اجازت ڏيان توڏي اچي کائڻ جي لاءِ؟ سليمان ڏٺو ته اول هي اچن ويچارا بحري دريا مون، اهو ڪميون ڏيڏر مڇي ٻڇي هي هو، اهي اچي کائي وڃن، پوءِ هي بلا اچي ويندا هاٿي هيڏن ڪنن سان، شينهن ايندا، بگهڙ، گدڙ ۽ لومڙيون، اهي ته ملڪ ڊاهي ويندا۔ اول ويچارا بحري اچن، چيسين بحرين کي اجازت ڏي۔ رب فرمائي، ٺيڪ آ، بحري ايندئي۔ مانگر مچ نکتو، تکي دير ٿي وئي۔ فرمايو، رب، اڄ ڪاوڙجي ويو آهيان، نٿو کارائين۔ چي، اڄ ڳالهه ٻي آ، اڄ توهان جي روزي جيڪا آهي سليمان ڏي آ، توهان جي دعوت سليمان ڏي آ، اڄ مان نه کارائيندومانو، سليمان وٽ وڃي ڪري کائو۔ مانگر مڇ حيران، سائين وڏي تڪليف ٿي آ، پنڌ وڏو آ، چي جلدي وڃ۔ سوير اچي منڍي ڪڍيائين، پڇ لٽڪائيندو مانگر مڇ پهتو۔ او سليمان، چي جي ڇا مسئلو آ؟ سليمان، مان هميشه سوير کائيندو آ، اڄ دير ٿي وئي آ۔ مان الله کي سڏ ڪيم، سائين کارائي۔ چي سليمان نبي ڏي وڃ۔ مهرباني ڪري، مون کي بک ڏاڍي لڳي آ، مون کي جلدي کارائي ته مان موٽي وڃان۔ سليمان چيو، ٻي به مخلوق آهي، سڀ ايندا، ڇڙو تون آ ڀيڻا، ڀڳو بيٺو آ سڀن کان اڳ ۾۔ ٻيا به آهن نه، ٿورو صبر ڪر۔ چي صبر ببر ڪون ٿي سائين، مان ڪرانءِ ٿو، ڪجهه کاراءِ۔ جڏهن نه پيو مڙي ته نبي ته رحمدل ته هوندا آهن۔ چي ڀلا وڃي ڪلي مون کائجانءِ، لتاڙجانءِ نه، ٽنگ نه هڻجانءِ، پڇ نه هڻجانءِ، چي مان کي توبه۔ چي ڪلي مون کائي ڪري نڪري وڃ۔ هي جو ويو، هي وات هي هن ڪنڊ کان هن ڪنڊ تائين طعام ته کائي ويو، پر دسترخوان به پيٽ ۾۔ ٻهاري ڏيئي ويو، ٻهاري۔ ڪا شيء رهيل ناهي۔ وري ڊوڙندو آيو، اچي سليمان ويٺو آ نفلن ۾، رب تنهنجا ٿورا۔ ڪنهن نبي اهڙي دعوت نه ڪئي آ جو مون کي تون موقعو ڏنو جو سڄي مخلوق کي کارائيندم۔ اوڏو ڪم ئي لهي ويو، جو ڪم۔ هاڻي جو عالم الغيب سليمان کي سمجهو ته سليمان ته لئه سان ويٺو آ ته مخلوق اچي کائي، اوڏو داڻو ئي ناهي۔ وري ٻيهر آيو، چي سليمان، چي جي ڇا مسئلو آ؟ چي سائين بک لڳي آ، کارائي۔ چي اڙي تون ساڳيو ئي اڳوڙي چوان ڪنڊڙي مون کائي هليو وڃ، وري ماري ڀڳو بيٺو آ، چريو آهين ڇا ڀلا؟ چي سائين ڪاوڙ نه ڪر، الله سائين مون تي ڪڏهن ڪاوڙيو ناهي کارائڻ جي باري ۾، ته مان مهمان آ، مهمان سان ائين نه ڳالهائبو آ۔ الله جا نبي، مون کي کارائي مان کاوان۔ چي اڙي توکي چيم ته ڪنڊڙي مون کائي هليو وڃ۔ چي سائين الله جي ذات جو قسم ڪا شيء ناهي۔ ننڊ گهڻن کي آ، هٿ مٿي ڪيو، جن کي ننڊ آ۔ ماشاءالله، ماشاءالله۔ جن کي ننڊ آ، اهي هٿ مٿي ڪيو۔ ماشاءالله، ماشاءالله۔ الحمدلله۔ وڏا هوشيار۔ مانگر مڇ جاتي توهان جو الله ڇا ڪيو؟ سبحان الله، ڪلمي وارو۔ چي سائين مون کي کاراءِ، بک لڳي آ۔ چي اڙي جو چيو مان ڪنڊي مون کاءُ، چي سائين ڪا شيء ناهي۔ چي ها؟ چي سائين لپڙو به لپڙو۔ ائين لپڙو ته کاڌم، ٻيو ته ڏسان ئي نٿو۔ چي اڙي ڇورا ڏسو، جنن کي ديون کي ٻه ٽي چنبا ٺوڪيا، ڏسي ته اچو۔ ڀڳا، چي سائين ڪا نظر نٿي اچي۔ چي اڙي چڙهو تخت تي چڙهو۔ چڙهيا تخت تي، چي هوا اڏام الله جي حڪم سان تخت هليو، چي هن ڪنڊ کان هن ڪنڊ تي هلو۔ اوڏو جو ڦري ڄڻ ٻهاري ڏئي۔ ڦوڪيو، هڪ ڦوڪ سان ڄڻ ٻهاري ڏئي۔ اڙي ڪاريو جن سائين ته ملڪ سڄو ڀريو پيو، اهو کائي ويو سائين۔ اور اتي بيٺو آ در تي، جلدي ڪر کارائي۔ جوان ويڙها هجن۔ چي اڙي ڪاڏي ويو مال سڄو؟ چي سائين ڪا شيء ناهي۔ هن ڪنڊ تان ڏٺي۔ چي ڀلا دسترخوان ڪاٿي آ؟ چي اهو ئي ڪونهي۔ ڪا شيء ناهي۔ چي ڀلا اهو تون کائي وئين؟ چي منٽ ۾ آيو حضرت سليمان واپس۔ چي تون، چي هي گرڙو مان کاڌم۔ خدا جي ذات قسم، سليمان نبي جا ڳوڙها رحمت وارا وهي۔ چي سائين سليمان ڳالهه ٻڌ، جي تون سنڀارين نه پيو ته زمانه ڇو ڪوي؟ سليمان ڳالهه ٻڌ، اهڙا ٽي گروهه الله مون کي اتي ئي کارائيندو آ، رلائيندو ناهي، پنڌ نه ڪرائيندو آ، روز مون کي ٽي گروهه اهڙا کارائيندو آ، اڄ هڪڙي گروهه تي ڪاوڙجين ٿو، چي هاڻي مون کان پري ٿي وڃ، پري ٿي وڃ۔ منٽ ۾ نماز ۾ بيهي رهيو، دعا گهريو، او ربا مون کي بچاء، الله مخلوق کي موٽاء، ربا هاڻي نه دريا وارا اچن، نه جهنگل وارا اچن، مان سليمان وٽ ڪا شيء ناهي، منهنجا مٺا رب، بس طاقت تنهنجي آ، منهنجي طاقت ناهي، مان ڪمزور هيڻو آ، رب تون کاراء. پر ٻڌو آخري جملا، عالم سڳورا پهتا آهن ڪلمي وارو، ڇوڪري ٽٻڙو جو رکي ڪري آئي، بسم الله پڙهندي. ڀيڻس چيو، ڇوڪري چي جي بابا، چي وڃ ڍڪڻو مٿي ڪر، اندر هٿ وجهي ڪري جلدي کڻي آ۔ وري ڇا ٿيو؟ ابا ڪاٿي ڳالهه ڇڏ ۾ ٽٻڻو۔ پڻس ويٺو آ تارا ڦوٽاري۔ چي ڇوڪري جلدي ڪر۔ ہرے کپس زو کر دا ٹبڑی نا ڈھکڑو بڑزا کر، ہموس خیسن نا ہار ءِ۔ شابا۔ خیسن نا ہار ءِ۔ مسڑکو پارے، بسم اللہ الرحمن الرحیم۔ پند کرن شروع کے پر قدم قدم تے بسم اللہ۔ ڇوڪري پنڌ به ڪري ٿي، بسم الله پڙهندي ٿي وتي. وڃي ڪر پهتي خير سان ٽٻڻي وٽ، ڍڪڻي مت وڌائين. فرم بسم الله الرحمن الرحيم۔ اي ڍڪڻو جو مٿي ڪري بسم الله پڙهي هٿ اندر ڏنئي، اي ڇڪي جو ڪڍئي ته سونو هار۔ شاہ بابا۔ سونو ہار۔ اچي ٿي واپس، فرمايا، بسم الله الرحمن الرحيم۔ پيءُ جي سامهون آئي هتڙي، فرمايا، بابا، بسم الله الرحمن الرحيم۔ پڻس ڪڙي مون پنهنجي ۾ ٻه ٽي چما پيا هيا۔ اي محمد آ، ڪهڙو ته جادو سيکاريو ٿي منهنجي نرڙي کي گهڙيءَ ۾، جو نانگن کي سوني هار کي، نانگ ته پنهنجي جاءِ تي، مان نانگ رکيم، سونو هار بڻجي ويو۔ الله فرمايو، منهنجي محبوب جو سبق آ، منهنجي محبوب جو وظيفو آ، بسم الله جي برڪت آ۔ چنڊا جي تون بسم الله پڙهيان، تڏهن به تون به ٿي وڃين ها۔ پر ننڍڙي پاڪ محمد جي زيارت ڪري آئي آ، منهنجي محبوب تي ڪلمو پڙهي آئي آ، تنهن ڪري ننڍڙي جنهن شيءِ ۾ هٿ وجهندي، مان هر شيءِ کي سون بڻائي ڇڏيندومانءِ۔ بسم الله ۾ برڪت آهي۔ هاڻي هڪڙو ڪم ڪيو، جڏهن ماني کائو پهريون بسم الله۔ پر جي ماڻهو مٿان اچي وڃيو ته ڪنڌ هيٺ نه ڪيو۔ ها، وعليڪم السلام۔ خدا اس ماما کنے سے واخوس۔ وري هاڻي وري ٻي چنڊرائي۔ پهريون لمايائين، وري جو مٿو آيوس نه ته بخار چڙهي ويس۔ ماما پوءِ کائيندي ٻه ٽي۔ مامو ويچارو شڪي ٿيندو ته ڇا کاوان، جيڪو منهن ڦيرائيندو ٿو وتي، اهو کارائيندو ڇا؟ مان هڪڙي کي ائين صلاح ڪيم، پر صلاح هڻي ڦاٿو۔ جلسي وارن چيس ته مولوي صاحب سان نه کائجانءِ۔ هاڻي جلسي وارو ته ويو، هوڏي ويچارو ماني کڻڻ لاءِ کڻي آيو۔ پنج ٻوٽيون الائي ڇهه پليٽ ۾ ماني ٻاني ٺيڪ ٺاڪ، مڇي به سائيڊ ۾ رکيائين۔ هي يڪي تڪي پيو۔ مان ته يار ماري ڇڏي، هاڻي کارايانس۔ وري ڊڄي به پيو، وري هيئن تڪي پيو۔ هنن چيس، جي کاڌو ئي نه، هنو شامات ٿو ڪونهي۔ مولوي تون رکن پيس۔ هڪ عادي هو، هي ٻڪ وجهندو هو۔ مان چيم، يار هاڻي کائي باهه ڏيس، ڀيڻ ڇا ڪران؟ آهي ڇا، هي ڇا آهي ٽنڊڻ؟ هٿ ۾ سور وٺي۔ مان هاڻي کارايانس ڀيڻ، يڪي تڪي ٿو۔ مان ته کاوان سي، کاوان سي، کاوان سي۔ پهرين گرو ۾ هڪڙي ٻوٽي، ٻئي ۾ ٻي ٻوٽي، ٽئين ۾ ٽين ٻوٽي، چوٿين ۾، وڏو هو اچي پيو ته سڄو وات ۾ وڌائين۔ مان ائين تڪيان ٿو اڃا ڇوڙي ٻوڙ ۾ ٿو هٿ هڻان۔ مان ته حق تي مالڪ توکي نه پيا ويرن، چنڊرائي ته تو ۾ آهي۔ چنڊرا ٻوٽيون ڪل چار، چار ته اگهي وئين، باقي مان ڇا کاوان؟ سائين انهن کي نه ٻڌائجانء، اچي ٿو ڪراڙو نه ٻڌائجانء، مان ته ڪراڙو اچي ٿو ڪراڙي کي چوندم ڪه ڪٽيو۔ وڏو ظلم ڪيو ٿي قرآني۔ چار انگا سو تي باخوٽي سو، باخوٽي سو، دا هڏا تي آمريڪا شاہ خبر ئي تن۔ دانگن خلاصا ڪه دانگن خطر وقت۔ پوءِ مان چيم ته توکي صلاح نه ڪجي بابا، جيڪڏهن ڪنهن کي صلاح ڪيو، اهو توهان کي چوان ٿو، ڪنهن سان ڀائيوار جو ٿيو کائڻ ۾ نه، ته اوترو کائو جيترو هو به کائي۔ کاءُ ته گهٽ هن کان، پر وڌيڪ نه کاءُ، چئو انشاءالله۔ ۽ جي بتي وسامجي وڃي، رات ٿي وڃي ته پوءِ وارو ملندو ئي سٺو۔ انڌيري ۾، سمجهو ٿا نه، پوءِ به ڪوشش ڪر، پاڻ گهٽ کاءُ، ٻئي کي وڌيڪ کاراءِ، پيٽ ۾ رحمت به ٿيندي، صحت به ٿيندي، جو ماني هضم به ٿيندي۔